States has pivoted with striking urgency toward East Africa. The message coming out of Washington is blunt. The guns in the Horn must go quiet, not because American policymakers suddenly discovered humanitarian conscience, because the Red Sea, the artery through which over 12% of global trade normally flows, is bleeding commercially, and Washington cannot afford that. What the US is now attempting is nothing short of a sweeping geopolitical engineering project. A chain reaction peace initiative, threading together Saudi Arabia, the UAE, Egypt, Eritrea, and Ethiopia in a single interconnected diplomatic mechanism. The problem? Every single link in that chain carries the seed of its own collapse, and if one breaks, they could all go down together. This is the situation on the ground right now, and it is more dangerous than the headlines suggest. Red alert, the Saudi leverage platform. ከምዚ ትሪእዎ ዘለኹም እዚ ቀርኒ ኣፍሪቃ I don't know ማለት ቀርኒ ኣፍሪቃ እንታይ ኢልካ ከም ትገልጾ እውን ኣሸጋሪ ዝኾነ ዞባ እዩ ኣሸጋሪ ዞባ እዩ ማለት ኣብ ታሪክ ከምዚ ዞባ እዚ ዝተበደለ ዞባ ኣሎ ኢልካ ክትዛረባ ይትኽእልኒ ኢኻ ዝያዳ ሕጂ ድማ መብዛሕትኡ ነገራት ገለገለ እኳ ዕረፍቲ እውን ንረኽቡ እዮም ካለ ነገር ከስዕ ሕጂ ናብ ዝገደደ ዝኸይድ ዘሎ ዞባ ድማ እዚ ዞባ እዚ እዩ ኣብዚ ዞባ እዚ ኣብዚ መፃ ዘሎ 5 ዓመታት I don't know ማለት ኣመና ተዓሚትካ ትኸይድ ኮይንካ ጥራይ ተስፉነት ክመፃካ ዝኽእል because every side ብኩሉ መንገዲ ክትሪኦ ከለኻ በቃ ቀይሕ መብራህቲ ጥራይካ ትርኢ ናይ ኢትዮጵያ at any time ኣብ ከቢድ ጆኖሳይድን ካልን ክቕየር ዝኽእል ኩናት ብቐሊሉ ክቕየር ይኽእል ኣብ ሓደ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ግንባራት ከቢድ ዝኾነ ናይ ዓሌት ምትፍናን ኣሎ ናይ ሃይማኖት ምትፍናን ኣሎ ኩሉ ንስኻ ትደልዮ ዓይነት ምትፍናን ኣብ ኢትዮጵያ ኣሎ ኩላቶም ድማ ከክንዲ ገለ ብረት ተሰኪሞም ኣሎ ናይ ሱዳን ጉዳይ ተስፋ ገይርና ነርና ክዕርፍ ኢልና ኖ ክዕርፍ ኣይደለን እዩ ዘሎ መሊሱ ክግህረሉ ዝኽእል መንገዲ ይረአ ኣሎ ናይ ሶማልያ ጉዳይ ሶማልያ ቁሩብ ተስፋ ገይራ ነርና ብሓደ ጥሙር ሃገር ክትከይድ ወል ሶማልያ ፕሮባብሊ ክትመቓቐል ከም ትኽእል እውን ተኽእሎ ኣሎ የመን እንድሕር ከይድካ I don't know ካብ ኢራን ረኺቦም ሲኖም ትሑቲ ቦትኡ ሒዙ ኣሎ ግን ኣብኡ ክፍጠር ዝኽእል ኣሸውየ ቀሊል ክኸውን ኣይኮነን ስለዚ ሓደ ሃገር ጥራይ ዘሎ ኣብቲ ከባቢ እቲ ኤርትራ ዝበሃል እዩ ብኩሉ ወገናት ድማ ዝትንከፍ ሃገር እዩ ኸዚ ኩላቶም እቲ ሓዊ ብኩሉ ሸነኽ ዘሎ ከረኻኽበልና ዝኽእል እዩ እና ንእሽተይ ሃገር ኢና ውሑድ ህዝቢ ኢና ሃገርና ከነውሕስ ሃገርና ክንከላኸል ንኽእል ኢና ግን ናይ እዚኦም ኩላቶም ከክንዲ ገለ ዝኾነ ሃገራት ፀገማት ግን ኤርትራ በይና ክትፈትሖ ወይ እውን ኤርትራ ናብኡ ተዓሊኻ ንክትፈትሕ ዓቕሚ ክህልዋ ኣይክእልን እዩ እንተዘየለ ዝርከቡ ፀጋታታ ከተባኽን ክትክእል ኣለዋ ናው ቅድሚ ዝተወሰነ ግዜ ዶናልድ ትራምፕ ንቀርኒ ኣፍሪቃ ብመንገዲ ስዑድያን ግብፅን ገይሩ ሰላም ክፈጥር ዝደሊ ዝነበረ ይመስል ነይሩ I'm not sure ሕጂ ከምኡ ፕላን ከም ዘለዎ ምክንያቱ ዶናልድ ትራምፕ ትማሊ ዝነበሮን ሎሚ ዝነበሮን ሓደ ክኸውን ኣይክእልን እዩ ክቀያየር ዝኽእል እዩ ምልክት ናቱ ድማ ኣብ ህወሓት ዝግበር ዘሎ ስጉምቲ እንተሪእናዮ ፈፂሙ ንክልቲኦም ሰላም ከምፅእ ዝደሊ ነይሩ ተትኸውን እታ ብህወሓት ጥራይ ንበይኑ ዝወስዶ ዘሎ ስጉምቲ ቅቡል ኣይምኾነን ነይሩ ንክልቲኦም ብፍላይ ድማ ነታ ኣብ 4 ኪሎ ኮፍ ኢሉ ዘሎ መንግስቲ ንሳቶም ጥራዮም ከፍርህዎ ዝኽእሉ ናብ ጣውላ ንክመፅእ ንውዕል ፕሪቶርያ ንክገብር ጠቕላላ ውዕል ፕሪቶርያ ንዘይግደስ ከም ድሌቱ ጆክ ንዝፃወት ዘሎ ወላ ሓንቲ ይበሉ ኣብ ጉዳይ ናይ ሱዳን ኢድየት ኣእዩቱ ከም ዘሎ ዝፍለጥ ዘሎ ኣብ 4 ኪሎ ዘሎ ዕሸል ማንም እገዳ ከውርደሉ ወይ እውን ስጉምቲ ክወስደሉ ዝኽኣለ የለን ብግምጣሉ IMF መዓልታዊ ሚልዮናት ገንዘብ ቸክ ክፅሕፈሉ ንርኢ ኣለና ንረብሖም ድማ ሙሉእ የተግብረሎም ኣሎ ስለዚ ኣብይ ኣሕመድ ኣሜሪካ መሪፃቶ ከም ዘላ ዘጠራጥር ኣይኮነን ጥራይ እንታይ እዩ ትስክፍታ ናቶም መሪፆም ኣለዉ እዮም ደልዮም ኣለዉ እዮም ግን ነታ ሃገር ክሕዛ ኣይክእልን ግን ኣይተኣማመኑን ኣለዉ ሕጂ ባዕላቶም ኣብ ጎኑ ክስለፉ ኣምባሳደር ከም ኣሲስታንት ናቱ ኮይኑ ወይ እውን ከም ቦስ ናቱ ባዕሉ ንሓንሳብ ና ክልል ኣምሓራ እናኸደ ሓንሳብ ንክልል ትግራይ እናኸደ ንገሊኦም እናኣገደ ንገሊኦም እናፈራርሀ ነቶም ፋኖ ዝድግፉ ዘሎ ሚድያታት ኣሜሪካ ድማ እናፈራርሀ ክዓፅወኩም እየ እናበለ ዳርጋ ንኣቢ ንክዕወትዎ ዘይገብርዎ የለውን ኣብ ጎኑ ድማ ኢማራት ድማ ኩሉ ዝከኣላ ዲፕሎማስያውን ቁጠባውን ጭዋዳ ጌራ ድማ ነቲ ኣቢ ሰለይ ንምግባራት ትሰርሓላ ናብ ሱዳን ሕጂ ብሩህ ኢኻ ትሪኦ እዚ ንመንግስትን ሰራዊትን ሱዳን ንዑ ንምድኻም ዝግበር ዘሎ ኣካይዳ ፈፂምካ ክትኣምኖ ዘይትኽእል ኢኻ ስለዚ እዚ ኩሉ ርኢና ግብፂ ይኹን ስዑድያ ኣብዚ ጉዳይ እዚ ዘለዎም ካርታት ኣዝዩ ውሑድ እዩ ክንሪኦ ከለና ካብ ናብ ንሱዳን ግብፂ ወላ ሓንቲ ክገብሩላ ኣይክእሉን እዮም ዘለዉ ክነቲ ሞራል ዝህቡ ኣብ ጎንኩም ኣለና ገለገለ እንተደይ ኮይኑ ከምዚ ናይ ኢትዮጵያ ከማን ኣገዳሲ ሓገዝ ክገብሩሎም ንርኢ ኣለና
just بأفهم بزود را بهالجن I'm not sure كندو زأكل مغنياتو ندعم مسري زأكل بيز هيبكا ساتلايت إيماجيس له أسراوي تسلطنا لبوتا ببزحات من قد استمساخرك ساعة كندو ما حدش جنبار غيرو وتصيدنا 5 عند غير كايو أمو بحر دارد زبقسات درونات كنقص عسان تفكيت كالو that's another story ስለዚህ ካብኡ ናብኡ ትክሕግዝ ዝኸኣለ ነቲ ሰራዊት ሱዳን ኤርትራ እዩ ዝበሃል ኤርትራ እዩ ካብቲ ዝነበረ ናይ ቦር ሱዳን ኣንጎሎ ናብ ካርቱም ገጾም ንክበፅሑ ዓብ ድፊት ዝገበረሎም ሰራዊት ብምስልጣን ድዩ ሞራል መሃብ ድዩ ብካልእ ደገፍ ዝገበረሎም ኤርትራ እዩ ነይሩ እዚ ኩሉ ከም ዘለዎ እናቐፀለ ክኸይድ ከሎ ካብ ሕጂ ዝቕፅል ብፍላይ ነቲ ኩነታት ናብ ትግራይ ናብ ሱዳንን ከምኡ ድማ ናብ ኣምሓራ ፅዕቕ ዝበለ ክንገብር ኢና መጀመርያ ኣብ ሱዳን ንጀምር ለንቀነ ክልተ ነገራት ተረኣየን ኣለዋ let me show you the Queenat Sakande Kabit Kong comes Sudan. We wanted to confirm the location of Camp 17 for ourselves. The area around it is exactly As it is on the map. Drone footage shows the structures that Ahmed describes as the RSF dorm and the asphalt area used for training on technical vehicles and weapons. It matches satellite images confirming the layout of the overall base, consistent with what Ahmed described. Rows of vehicles can be seen, which match the model of truck the United Nations say the UAE regularly sends to Libya and to the RSF. ሕጂ ከምቲ ብብልፅግና ኣብይ ኣሕመድ እናሓገዘ ዝገብሮ ዘሎ ዝብልዎ ብዙሕ መንገዲ ይሕግዞም ኣሎ ዝበሃል ሕጂ ድማ ኣብዚ እውን እንተሪኢና ዓብ ሓገዝ ይገብር ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለዉ እዚ ኣብ ኩፍራ ዝበሃል ሓደ ዓብይ ቤዝ ኣለዎም ኢማራት በዚ መንገዲ ድማ ዝዓበየ ሎጂስቲክስ ናይ RSF ናይ ዳዕመ ሰሪዕ በዚ ገይሩ እዩ ዝኣቱ ሊብያ ምስቲ ሃፍታር ዝበሃል ዓብ ክፋል ናይ ሊብያ ሒዙ ዘሎ ጀነራል ብመንገዱ ገይሮም ንዑ ካቨር ሂቦም ብኢማራት ብዙሕ ነገራት ስለ ዘንቀሳቐስ ነዳዲ እውን ብዙሕ ዓብ ክፋል ንሱ ስለ ዝቆፃፀሮ ንሱ ይቆፃፀሮ ዘይኮነስ መሸጣ ናይ ነዳዲ እኳ ተሸራሪኾም ገብርዎ እዮም ዝበሃል ብሓፈሻ በዚ መንገዲ ናይ ኩፍራ ገይሩ ሓደ ካብቲ ቀንዲ መስመር ናይ ነዳዲ ይኹን ናይ ኣፅዋር ይኹን ናይ ሎጂስቲክስ ናይ ዳዕመ ሰሪዕ በዚ ዝካየድ ዋላቶም ካብ ኮሎምቢያ ዝመፁ ዕሱባትን በዚ ቦታ እዚ ከም ዝኣትዉ ዝነበሩ እዩ ዝንገር ስለዚ ብሳተላይት ኢሜጅስ ዘውፅዎ ሓቅታት ኢና ንርኢ ዘለና እዚ ክሮስ ቦርደር ሓገዛት ዝግበር ብዶባት ኣትዮም ኣብ ሱዳን ዝገብርዎ ዘለዉ ኣስተዋፅኦ እዩ ዝንገር ዘሎ ናይ ብሓቂ ዝሕዝንን ዘሰክፍን ኩነታት እዩ ግን it's just Sudan is in a deep trouble. We gained rare access to an embed with the Libyan National Army. Libya is just one of many countries that's been dragged into the Sudanese civil war. Since 2023, the Sudanese Army and the paramilitary Rapid Support Forces, or RSF, have been fighting for control. And it's become a full-blown proxy war. The United Arab Emirates, a longtime US and European partner, has set up a vast network to smuggle weapons and fighters into Sudan to back the RSF. ከምዚ ትሪእዎ ዘለኹም ክትኣምኖ ዘሸግር እዩ ግን ኣብ ብዙሕ ግዜ ተዛረብናሉ እዩ ሳሕቲ ዝወፅእ ዶኩመንታሪ ፊልምታት ኢኹም ትሪኡ ዘለኹም ምስቲ ኩነታት ርክብ ዘለዎም ሓይልታት ዝወፅእ ዘሎ እዩ ኣብ ኩናት ናይ ሱዳን ኩለን ሃገራት ናይ ቀርኒ ኣፍሪካ ናይ ኣፍሪካ ኩለን መዳውብታ ተሳቲፈን ኣለዋ ሊብያ ጫድ ሰንትራል ኣፍሪካን ሪፐብሊክ ሳውት ሱዳን ኡጋንዳ ኬንያ ኢትዮጵያ ወላቃታ ዶብ ዘይብለን ኬንያን ኡጋንዳን ንረእይዎን I'm not sure why ንሶማልያ ኣጉዲሎማ ርግፀኛ ኣይኮንኩን ምክንያቱ ብዓብዪ ቦሳሶ ዝበሃል ዝዓበየ ቤዛዊ ነይሩ ስለዚ to some extent ግብፂ እውን ወላኮን ሰራዊት ሱዳን ትሕግዝ እያ እንተተባሃለት ብሓደ ገይሮሞ ዘለዉ እውን ገለ ክፋል ይሕግዙ እዮም ስለ ዝበሃል እዮም በዚ ንሪኦ ዘለና መንገዲ ግን ኣብ ልዕሊ ሱዳን ዝተፈፀመ ግፍዒ who told you እዚ ኣብ ሱዳን ጥራይ ክፍፀም ዝኽእል ነገር እዚ ኣብ ሱዳን ዝተፈፀመ ገበናት ዝፍፀም ዘሎ ጉዳይ እውን ኣብ ሱዳን ጥራይ ከምኡ ኢሉ ክቕፅል ዝብላካ ሰመን እዩ ኣብ ዝኾነ ሃገር ከጋጥም ዝኽእል እዩ ብርግፅ ሱዳን ዝዓበየት ሃገር ኣፍሪቃ እያ ወላ እውን ብደረጃ ዕድመ ናፅነታ እውን ካብተን ቀዳሞት ናፅነት ዝረኸባ ሃገራት እያ ብደረጃ ስልጣነ ናታ እውን ዝበለፀ ስልጣነ ዝነበራ እያ ቁጠባ ናታ እውን ሕማቕ ኣይነበረን መዓት ፀጋታት ዘለዋ እያ ሓደ ሃይማኖት ዘለዎም እዮም ኣብዚ ዓብ ዝበዝሐ ክፋል እስላም እዮም ቋንቋኦም ሓደ ዓረብ እዩ ዋላ ኳ ቋንቋታት ኣለዎም ሓደ ቋንቋ ኣለዎም ሓደ ሃይማኖት ኣለዎም መብዛሕቶም ሱኒ እዮም ስለዚ ሱዳን ኢንጀነራል ዋላ ኳ ብዙሕ ቆሚያት እተለዎም ገለ መለ ቋንቋ ሓደ ኣለዎም ሃይማኖት ሓደ ኣለዎም ካልኦት ሃይማኖታት የለውን ኣብቲ ውሽጢ ብለክም ኣለዎም ግን ጀነራል ክንዛረብ ከለና ዝበዝሐ ክፋል ዓረብ ዝዛረብ እቲ ህዝቢ ዝበዝሐ ክፋል ድማ ኣመጋግቡ ይኹን ኣከዳድኑ ሃይማኖቱ ሓደ እዩ ኣብዚ ዓበየ ክፋል ኣብ ሱዳን ዘሎ ምምቕቓል ግን ካልእ ኣርስቲ እዩ
እንታይ ክብለኩም ስለ ዘለኹ እየ ኤርትራ 9 ብሔራት ኣለና ክልተ ሃይማኖታት ኣለና denominations ካልኦት ማለት ካቶሊክ ኦርቶዶክስ ፕሮቴስታንት ከለ ክትብሉ ትኽእሉ ንሓንሱ ክርስቲያን እዮም እዚኦም ካብዚ ገሄርሲ ዝበዝሕ መፅሓፍቲ ናቶም ሓደ እዩ ክርስቲያንን እስላምን ክልተ ኣለውና ፍልልያት ብዙሕ ኣለና ኤርትራውያን ካብ ሱዳን ክንሪኦ ከለና ብሔራትና ናቶም ቋንቋና ናቶም ባህልና ናቶም ገለ ዘለዎም ኣለውና ግን ሃገራዊ ሓድነት ክንፈጥር ክኢልና ኣለና እዚ ነገር እዚ ኣቃሊሉ ዝርዮ መቸም ካብ ከባቢኡ ክመሃር ዘይከኣለ እዩ ሓደ ዝገብረካ ሓድነት ኣምላኽ ስለ ዝሃበካ ጥራይ ኣይኮነን ኣቦኻን ኣዴኻን ወሊዱካ ከለውን ሓድነት ክህልወካ ክእል ካብ ሓንቲ ኣደን ካብ ሓንቲ ኣቦን ተወሊድካ ኣብ ሓንቲ ገዛ በሊዕካ ሰቲኻ ኣቢኻ ሰላም ዘይብሎም ስድራ ቤታት ኣለዉ ዶ ዓድና ህዝብና እውን ኣብዚ ደገ ጅዋላት ክትሪእዎ ከለዉ መሊኦም ኣለውኮ ካብ ሓንቲ ስድራ ተወሊዶም ሰላም መርሓባ ዘይብሎ ሰላም ክህልወካ ፍቕሪ ክህልወካ ሓድነት ክህልወካ ሓዋስ ስለ ዝኾንካ ሓደ ሃይማኖት ስለ ዘለካ ጥራይ እኹል ኣይኮነን ሓድነት ንክህልወካ ስራሕ እዩ ፍቕሪ ንክህልወካ ክሰርሓሉ ኣለካ ክትጉስጉሰሉ ኣለካ ክትደኽመሉ ኣለካ ክትደርፈሉ ኣለካ ክዝይመሉ ኣለካ ከተብዕሉ ኣለካ ፌስቲቫላት ክትገብረሉ ኣለካ ሓድነት is something that you work every day እዛ ቻነል እዚኣ ኩሉ ነገራት ፋሕተይልዋ ኣብ ሓድነት ጥራይ ክትተርፍ ትደሊ I hope ካብቲ ሓድነት ትበሃል ተንከስ ከይበልኩ እታ ቻነል ክዓፅዋ ድዮም ክጠፍእ ድያ ክትዕፆ ድያ ጠጠው ክብል ድያ ገለ ክሳብታ ናይ መወዳእታ ዝሰርሓ ቪድዮ ንሓድነት ህዝቢ ኤርትራ ዝትንክፍ ኣይ ብዝኾነ ይኹን መንገዲ ኣይእትወላ ንኸውን ተስፋ ገብር ኣነ እኳ ይገብር እንድየ ግን ከም ገለ ኢሉ ሓደ ሰባት ናይ ካልእ ቪድዮታት ከይተረዳእካ ትገብሮውን ሓደ ግዜ ዝፀሉ ክህሉ ክእል እዩ ንሓዋሩ እውን ኣነ ቪድዮ ክገብር የብለኩም ኣይክእልኒ ካልኦት ምሳይ ዝሰርሑ ፓርትነርስ ክህልው ንኽእሉ እዮም ስለዚ ኣይ ሆፕ ከም ኣይገብር ንኸውን ኣነ እኳ እዛ ቻነል እዚኣ ሽም ክትቀይር ተኮይና ሓድነት እዩ ክኸውን ሽማ እታ ሽም ስለተመንጠልኩ ግን ብዙሕ ጎያላ ኣይክእልኒ እንታይ ንኽብል ኢለ ኣብ ከባቢና ንሪኦ ዘለና ፀገም መሰረቱ ሓድነት ስለ ዝፈረሰ ጥራይ እዩ ንሓድነት ዝግባእ ኣተኩሮ ስለ ዘይተዋሃበ ጥራይ እዩ ስለዚ እቲ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ብካልእ ከም ድሌትካ ክትነቕፎ ትኽእል ኢኻ ኣይትንቀፈኒ መንግስቲ ዝብለካ ጌጋ ዘለዎ ሰብ እዩ መንግስቲ ክንቀፍ ኣለዎ ኩሉ ሰብ ቆላ እውን ነዚ ስራሕ ይንቐፉ ንብለኩም እየ ብሃናፂ መንገዲ ግን ፀኢልካ ፀርፊ ጥራይ ደይኮነ እዚኣ ከምዚኣ ክትከውን ኣለዋ ኢልካ ሓሳብ ክትብዳ ኣለካ ንመንግስቲ እውን ተደየለ በባዕሉ ፈልጥ ክዞ ገለ እናበልካ ለውጢ ይመፅእ ኣብ ኤሮጳ ይመፅእ ወላ ኣሜሪካ ኣገባብ ኣለዎ ነቐፌታን ፊድባክ ምሃብን ክሪቲሳይዝ ምግባርን ኣገባብ ኣለዎ ነቲ ፅቡቕ ፅቡቕ ትብል ነቲ ጌጋ ድማ ስኢልካ ፀርፊ ዘይኮነ ክእረም ኣለዎ እዚ እንተዝኸውን መሓሸ ክትብል ክትክእል ኣለካ እዚ ድማ እቲ ፕሮፐርሊ እንተተገይሩ መንግስቲ ይኹን ካልኦት እውን ይቕበልዎ እዮም ስለዚ ኣብ ኤርትራ ሓንቲ ካብቲ እታ ዝበዝሐት ካብታ ናፅነት ክሳብ ሎም ዝተሰርሐትላ እንተሎ ህዝቢ ኤርትራ ሓድነቱ ንክህሉ እዩ እዚ ሓድነት እዚ ድማ ብብዙሕ ተፃቦታት ይፍተን ኣሎ ንብዙሕ ተፃቦታት ድማ ሰጊርዎ እዩ ኣነ ኣብ ሂወተይ እቲ ዝዓበየ ፈተና ናይ ሓድነት ናይ ኤርትራ ማእሲር እየ እንድሕር ኢልኩምኒ ኣብ ከባቢ 2016-17 ኣጋዝያን ዝብል ቅድሚኡ እቲ ናይ ጀብሃዶ ናይ ጅሃዶ እናተባሃለ I'm sorry, I have to tell you this. ኣብ ሱዳን ኣነ ፅቡቅ ተመክሮ ኣይነበረንን ዋላቶም ደቂ ኸረን ኣነ ብትኸረን ስለ ዝኾንኩ እቶም ኣስላም ኣብኡ ዝነበሩ ኣብ ሱዳን ይፅለዉ ነይሮም እዮም ካባሃ ይርሕቁ ሰላም ክብሉ ካይደልዩን እዮም just because ሱዳናውያን ክመስሉ ስለ ዝደልዩ ንስኻ ኤርትራዊ ስለ ዝኾንካ ወይ ዓረብ ስለ ዘይትመልኽ ንዖም ተፈድዖም ዘለካ ስለ ዝመስሎም ሱዳን ንዖም ሃገሮም እያ ንስኻ ግንጓና ኮይንካ ይስምዖም ነይሩ ፅቡቅ ኣይኮነን እዚ ሓደ ካብቲ ኣብ ሱዳን ዝነበረ ቫይረስ ስለ ዝለኸፎም እዮም براب كرون كله ده حواتنا يمنيرون أنا كعب خلو تجازات يمنير مسلم يوم كريستيان في اللي بلين كم زبال في اللي أنا برا في اللي كابي مثلا رام صور زيا كذا ما ولا كابت ما دبي أو سيات نطلع في الليات أب في اللي تعبيد كي مسلكم زي أب كرن حدنا ترى نحوارو حدنا كل وادي وتحدنا كسر ده يسرعن كرن إكسبيرمنت كرن تفلتوا يعني تزوم زي تفلتوا ما كلت ሃይማኖት ቤተክርስቲያን መስጊድን በብዝሕ ዝርከበላ ክርስቲያንን እስልምናን ብማዕረ ዝነብሩላ ቋንቋታት ብዙሕ ዝረበላ ናይ ብዙሕ ዓይነት ሕብረተሰብ ብሓደ ዝነብረላ ከተማ እያ ስለዚ ከረን ፃዕዳ ዝብል እውን ካብ ዜሮ ዝመፀ ኣይኮነን ስለዚ ኣብ ከረንት ፍቕሪ ነይሩ እዩ ኣብዘን ኣነ ዝወፃሉ ዝነበርኩ ፈተና ግዜ ግን ፈተናታት ነይሩ እዩ ብፍላይ ሰብ ስዑድያ ክኸይድ ምስ ጀመረ ኣም ሶሪ ንስዑድያ ክነቅፍ ኢለ ኣይኮንኩን ስዑድያ ከይድ ድማ ምስ መፀ ተለኺፎም ከምዚ ኣኽራርነት ሒዞም መፁ ነይሮም ነቶም ክርስቲያን እውን በልኩኹም ግን ክርስቲያን ይኸዱ ይነበሩ ናብ ኤሮጳ ከይዱ ዝመፅእ ብዙሕ ክርስቲያን ኣይነበረን ንሱዳን ዝኸይድ ንስዑድያ ዝኸይድ ግን ብብዝሕ ነይሩ ማለት ሕጂ ስዑድያ ምስ ከዱ እቲ ኣኽራርነት እዚ ፋንዳሜንታሊዝም እዚ ዋሃቢዝም ዝብል ዋላ ንዓታቶም ንስዑድያ እውን ክእጉድ እዩ ግን ንስዑድያ እውን ይፀልዎም እዩ ንሱዳን እውን ፀገም ይኮይንዎም ነይሩ ግን ኣት ሰም ፖይንት ድማ ይጥቀሙሉ ስለ ዝነበሩ
إذا أخرار مخان مس كريستيان كتنا برايت خلينا حقتاتنا تكا إمبوست قبر الله مالكا كم زخ قون لهم كم زدي يكونوا سلامة يتبلوا في الله بلينسي مرة قربت زنبر الناس بينا تسمى إكستنت الواتات كما تجمير سبك قوانيا كات جمير ما نسخاون قبر ملست كبريخة جي نفرج جميرنا لنا نتي إذا حدنا تزك فرس مالا دي زغول سب كم زي اللي فقر زنبرزي كلنا قرص فحبتنك أتو مالا دي قلا أبن بلول درجة نيرو يحري عن سدة وطيه أب السودان دما صبوت تمكر يراهون حجتي أبزين زحلفة لتسي تخال نقدر أبزين زحلفة 3-4 عامات زريو زلوا صراح بمنجستي أنا أكتيف لنتناي منجستي كاتولو سلوز جمر زلهم they are really trying نتحدث نقبل سوون نتي هيمانوتات نتي عيد كبعال كله كرسنا دناي فاسكاتات كبعال كله نت هيمانوتاسي زلا عليه كبر تخبابيروم زخدوا له منجدي أنا بسرح لي نبرون يبلكم يلون أنا جن RTV كاتلين نبركم كابزا أنا زكاتلو جن صبونا غير له صبوت خنا متسسار ناي تزبي يسرح له نتي هذا حافل بينه حيزو خي كيد كاثوليك أنا ترى إذا حجرنا تكيبل بروتستانت كم خيبل أرثوذكس كم خيبل أسلامي كم خيبل نقول تشيك قبل لك إذا حجرنا كلهم يعني أملاك دمنا كلهم حدا بالبناتكم من قد تودسوا جن أملاك كحدا أملاك يزلوا ولا كلنا هم من اللي نعمل هذا أملاك يزلوا على جهات أملاكات اللو زبلو يلو خنيا أبهندق للو يم أما الاختيار من أملاك يكون so انتهي كنا بلدلينا هنا زغلو زربان تايم تقولوا that's a little word long كريا خلوا بزيها تزربان زلا why is this happening to Sudan السودان أبحد الناس لدي يسروا أنا اللي خاي هذا قبيلة هذا عليت أنا كم ديناي السودان أنا تتعلم تي من عمر كم زيبل تهدرب كم زيبل ولا بجاب كسلا بنتفنان تفتيروا لزبل لأن أنا صابر نيره هذا النتكا كتشرح له كتكلال لك هيمانوتن قان حدا سلازخون كحد النت كم زيبل كا سومالن سودان أبنت يخونوا خا تفل اللي هاتكا تسرح كال حد النت يمسيو نتحد النت كان تسرح كالو نتي في اللي هاتكا تسرح كالو كتصبون تسرح كاي سببيو كتوقف أنت دلي خادمة أبت بنت تأتي خادمة كم زا سودان تخونا دلا نتفل اللي هاتكا تتقيمهم هجر كاي فرسوا أمصورنا ويش تزارب كلها السودان تايفس أمال لدي كونس انتهى كابن مهاريو السودان دفتهم زلوا يحزننا كنك إيران خلده أنا يكلني جن كابو كنا مهار نخلينا قال أجزب كلا على كيجاتم لما كنت أركن كلا لنا يا تازعبي يتلسنيا ناي السودان قبل بيز حزنني هاجر كم زيلك فرس ما نم هاجر يدلني ناي السودان ناي إثيوبيا في اللي قالوا أبي إثيوبيا أين يمزق على سزلوا أب السودان كنا يدقح حيليو زي أرو تريولون كابي متزالو إثيوبيا كم أرو يلن أم حركة كاب بلتقنا برات وسيرهم يمسحروا زلوا تجاركم شنكم كاب دقمت يدرونات زبام يلن أبزقن it's different story حدنا كانت فريس كاد ما خمسة جيروم يوم زبال عقا زركبة ترفناتو استبلاش وارناتو نهبه يسأوتلك نتي بلوز ورق خان هبط خان ما مزميزي خير. The Emiratis started shipping weapons and fuel to Sudan through existing routes in Libya and Chad. Today, their supply lines extend across Africa. Lighthouse reports Sudan War Monitor and Evident went to Libya to investigate the UAE's most entrenched operation in this network. حركة بقى سرح زبال كمزيو. You go out and find تقوله حماق نقرأ زقبر دوكمنت غيركا بسهرة خيط كات سهرة نحن نخوضز نبرنا كفرة مالت ذكروا تقينكم تي كاب سودان سهرة سجيركا مجمريا تأتوا كتما تقدم كما يندحروا خينكم كفرة هنا ناتونيرنا أب كفرة عرفكا دحرس توصل ندما بني ترابلس نوح من قدي تخيل مالتيو سلازي زو كفرة زبهال دحرتو كوينات أبز كوينات ناي سودان تزعابي دحر مفراس ناي ليبيا مالتيو تزعابي موافري ناي وتهدراوي لوجستيكس كوينو زليو سلازي كم تري ودا لهم السودان أمس قيدما عبي ترى استتصاوتيو إمارات يتكم يتسألون ترينا خنو بلوم نخل إمارات السودان بزح على فايم كيرم لم قرما بتاريخهم جن تمالز قبر كايو زقد سايكونن لومي على مسلوميات بيت تمالز قبر كالو وعلى تذكروا وعدات كم بعلنا يرترا مرحتي شمال تمالي نيروبا هنكسا أس باسبورتي بمناي لونك سابجي بزح تكاب تزرك أبوكو قبرو لازم فتني خاطري أبغى صورة استقبل لنا هنا تغيروا لنا إلا نزارب زلنا تمال زقبرت لي إرتراني حسن شيخ جن نعوق عفوهم صابي ديسكويتس أو تالو قد ما قلت 3 عام استقبلوا لحلفة رسعوا مسابي كأندر الريال لنا سلازي بوليتيكا نايكرنا أفريقيا is quite different it's astonishing
أجي كل زوج لكم زلوا كابين ممسايو أبزن خيد ري خاص لدي زرب بتخالق خالق جس كاكريكم هذا أرتكل وسيلة لك أنا دما زيتي ناي كبابينات راي ناي سودان راي كونن سجى كال Washington is expanding its footprint in Berbera, building new facilities and deepening coordination with Israel and the UAE. The aim secure the Red Sea and monitor Iranian and Turkish activity in the Horn. America أبكرنا أفريقيا سلام تدلل وي والمرقات تدلل زبحال تخكلني أخونا يكلني مغنياتو استفل عليه جيم يوم صعود زلو لك كم زمس إيران زقبر زلو جزية نقشمتو مر أبكينات كملو تخول يوم زبحال زلو بوليسنا يكرنا أفريقيا ناتهم كوم يدمس سلازي أبر برام سومالي لاند إيدوم كتوي فتنو خم زلون أبو كسفح بعيدة اللي خم زلون يوم زنقر زلو زغانتاي مالتيو لسوماليا إذا حجيت الرزول أجرنا تومن كابزيرو استبقى كم زي كونه إنما جنزاب زعكلي. The U.S. aligning with the UAE and Israel on the Red Sea security is not straightforward or uncomplicated as Washington would like it to be. It is increasingly requires trade-offs and a zero-sum calculations well beyond the region. Navigating this region and relation. This is Obazi. نبي حكي أمريكا تخوض زلا من قدي. عند حدا جنيا كم زخونة يمزون أقول سلازي again. كابتن ناي أمريكان إيران زجبر زلوا كنتات ردي كونس كينوز خالص أجمعتون هاللومي سلزي أمريكا بإيران زجاتما سرت سلزري وزلوا تملي سوما بزكابابينا أنتي كجاتهم ميخل نت calculation ولا كم سير ترات زراري بوم مزجب سنجلهم كينو نتقيب حركة محضرو حسابات اللوم يقداس كله أمارات يتاد فلاي إسرائيل نزحوت زبال اليمن كحرمون مدب سلزلهم ويون أتليس مخنيات نعوب متكام أب سومالي لاند زجبروا وزلوا متتتاو الناس في حق خي كم زغلي زنقر زلوا سلزي if we go back to the whole story up the تقدميت كريوس أنا air track ساكن دي أب كبد زبالة حشوية كتاتهم تغلابزي. Reaction does not stop at Sudan's borders. Step 2 is where things get genuinely extraordinary. The United States is using Saudi Arabia as a back channel to one of the most isolated and unpredictable leaders in African politics, Eritrean President Isaias Afwerki. For years, Eritrea was the pariah state, labeled the North Korea of Africa under international sanctions, locked out of Western diplomatic engagement. That picture has changed. Washington and Asmara are now in a quiet, transactional thaw. The reason is simple geography. The US needs security anchors along the African Red Sea coast to protect commercial shipping lanes from Houthi-style asymmetric attacks and other threats. Saudi Arabia, which holds enormous financial sway over Eritrea's treasury, is the chosen conduit. But why is Eritrea so central to all of this? Because Afwerki holds the key to the most explosive flashpoint in the entire region, northern Ethiopia. In a stunning reversal of recent history, intelligence assessments now confirm that Eritrea, which fought alongside Addis Ababa to crush the Tigray People's Liberation Front between 2020 and 2022, has completely flipped its alignment. Driven by a shared determination to weaken انتايم زبل زلو كل زينا كرنا أفريقيا كتريا خلقاتنا أمريكا calculations كاب زيرو استبقى كم زي كونه ناي السودان قداي بأبيو أبليمبو كيف تحلوا بزي كل درجة بزلو له كال أي كفنجر زخل كنا تاد معنا كي بعرك كبابي سكاتنا محلاو نتي كيف ترزخل تسقمنا محلاو إيرترا زي قداسي سلوس غنت نيرترا كتحزن تحرقين كادما تقندي نعوك عزاز غل سعودية تمريت أيام زولو زلو السعوديان قبل سنجر كام سيرترا صبغ زمدنا مفتر أمريكا بغت أنا يرترا كتسمع أصلا زي تغل بتهم كسمع وازغلو صبغ شركة نزل وبعون غيرنا يرترا تكل بس أمريكا زي السما ما أكيدا كلوا كم زغل ويون تزعبوتات فترة كم زي بالله أنصار أمريكا زي نبرن ديجن زخون يكون ريسك كواسوس لو زي كلو يرترا أبغون أمريكا كوقت كون زي تغل تقنت أبغون السعوديان قبل سند حرقينا بتزاورين عناون زت عملنا نجار كون خليه سلزي إيرترا أبغون نجيبسن السعوديان بمخان نتكه بحري دحنته أنت واحدة بزوا جنزي كان هالولو نخل من قدك فترة لنا زبل سرح مالتي كل زين رياز لنا داماد مسل صوت هاي نرزل لنا الصوت هذا جن حدا جناي إيرترا بريزنت ما عندك كابتن ما قد سي تصوت تنايزي جيمز خوين زلوا يزبال عبي كارت هذا لو بزح جوبوليتيكاوي عقمي زلوا كمدما استراتيجيكاوي أقداسنا زلوا بوتاتات حيز زلوا يسلزي إيرترا أبز قدايز بريزنت سياز دما تمكرلو نتي كارنا أفريقيا كم كبجيد زفلطيو لعلما نمكت أوتلو زغليو لعلو كل دما بزح كبرن كحدقن زغل كاردتات اللو
ኣብ ዝኾነት ሃገር ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ይኹን ኣብ ሱዳን ይኹን ኣብ ቀይ ባሕሪ ክገብርን ከበላሹ ተደልዩ ከበላሹ ክዕሪ ተደልዩ ድማ ክዕሪ ይኽእል ኢሎም ኣሚኖምሉ ኣለዉ ፈዲኹም ሎ that's why ስዕረቶም ኣሚኖም ነዚ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ክንኣልዮ ስለዘይንኽእል ሓንቲ ክንገብሮ ስለዘይንኽእል ክንሰማማዕ ጥራይና ንኽእል ኢሎም ካልኣይ ኣይኮነን ፕሬዚደንት ኢሳያስ መርገፂ ቀይሩ ወላ ማለት ናፅነት እኮ እገዳ ልዒልናልኩም ኣለና ገለ ኢሎም ከለዉ no I don't care ኢሉ እኮ ንዓታቶም ዝሕጉስ ኣይኮነን ተዛሪቡ ኣካይዳ ናትኩም ሕጂ እውን ንዕዘበ ኢና ዘለና we are not sure ናበይ ገፅኩም ትኸዱ ኣለኹም ፈተነታት ናትኩም ንግምቶ ኣለና ንግምግሞ ኣለና ንዕዘበ ኣለና ግን we are not sure እቲ ትኸድዎ ዘለኹም እንታይ ከምፅእ ከም ዝኽእል እዚ ማለት ማለት እዩ ዓጊቦም ምስ ኣሜሪካ ሚት ካሚት ክንኣቱ ኢና ወይ እውን ኣሜሪካ ድሌትኩም ክንገብረልኩም ንዕምፅ ተባሂሉ ይኮነ ተገይሩ ዘሎ ኣሜሪካ ኩሉ ነገር ኣውሪዳ ደይባ ንኤርትራ ብሓይሊ ክጠጠው ከነብላ ስለዘይንኽእል ምስ ኤርትራ ብሓደ ክንሰርሓሉ ንኽእል መንገዲ ሕጂ ክንልምኖም ክቕበሉና ኣይክእሉን እዮም ስለዚ ቦቶም ንኤርትራ ዝቐርብዋ ጌርና ንቕረቦም እዚ እውን ጥበብ ኢና ኣሜሪካ ብዙሕ ጥበብ እያ ትጥቀም ስለዚ ኤርትራ ንረብሓ ክትብል ምስ ግብፂ ዝምድና ስለ ዘለዋ ምስ ስዑድያ ዝምድና ስለ ዘለዋ እዚኣተን ድማ ቀንዲ መሻርክቲ ኣሜሪካ ስለ ዝኾና ኣሜሪካ ድማ ሃየነቲ ዘለኩም ዝምድና ፅቡቅ ግበርዎ ንኤርትራ ድማ ሓዝዋ ኣብ ጎንኹም ግበርዋ ተኢላቶም ኤርትራ ስለትረብሕ ፀገም የብላ ስለዚ በዚ መንገዲ እዚ ኤርትራ ኣብቲ ጉዳይ መፅያ ኣላ ሕጂ ትመፅእ ዘሎ ፆታ እቲ ዝበሃል ዘሎ ፍርሂ ትግራይ እዩ ንትግራይ ናብ ኩናት ንምውሳድ ብዙሕ ነገር ይግበር ከም ዘሎ ብትግራይ ክግበር ዝኽእል ኩናት ድማ ተዘላዓለ ፍርሂ ዝግበረሉ ዘሎ እዩ ኣሜሪካ ድማ ኣብዚ ጉዳይ እዚ ማስክ ቃልዓ ክትፃወት ጀሚራ ኣላ ስምዕዎ ሓደ ሪፖርት ካብ ቢቢሲ ዝወፅእ ማውን ንዕናውን ኩናት ንውዕል ሰላም ፕሪቶርያ ስዒቡ ብዕሊ ካብ ዝዛዘም 3 ዓመት ንፍረቓን ተቖፂሩ ግን ድማ ኣብ ዝቐረባ እዋናት ንማሕበረሰብ ዓለም ዝሓወሰ ስኽፍታ መሊሱ እናዓበየ ይኸይድ ኣሎ ኣሜሪካ መጠንቀቕ ተውፅያ ኩሎም ንመስርሕ ሰላም ዘዕንቅፉ ዘለዉ ወገናት ወጥሪ ካብ ቁፅፅር ወፃኢ ቅድሚ ምዃኑ ናብ ዘተ ክምለሱ ፀዊዓ ዋሽንግተን ንሰላም ኢትዮጵያ የተዓናቕፉ ኣለዉ ኣብ ልዕሊ ዝበለቶም ፖለቲከኛታትን መራሕትን ሕወሓት እገዳ ቪዛ ካብ ትገብር ድሕሪ ሒደት መዓልትታት ጥራዩ እዚ መግለፂ ወፅዩ ማዕሪ ማዕሪኡ ኣብ ውሽጢ ትግራይ ፖለቲካዊ ውጥሪ እናዓሞቐ ይኸይድ ኣሎ ንኻልእ ኩናት ምድላው ይገብር ምህላው ዘመልክቱ ክስታት ይስምዑ ዲፕሎማስያዊ ፃዕርታት እውን ይውስኽ ኣሎ ብወገን ሕወሓት ዝወፁ መግለፅታት ነቶም ዝቐርቡ ክስታት ይነፅጉ ሞዳ ብልክዕ ኣብ ትግራይ እንታይ እዩ ዝካየድ ዘሎ ንምንታይ ኣሜሪካ ዝያዳ ዘቐጠነ ምግባር ትፍትን ዘላ እቲ ዞባ ብሓቂ ኣብ ሓደጋ ካልእ ግጭት ወዲቑ ድዩ ከፋፊልና ክንሪኦ ቢላ ኣብ ዘውፀቶ መግለፂ ኩሎም ንመስርሕ ሰላም ዘዕንቅፉ ዘለዉ ተዋሳእቲ ኣካላት ብሕብረት ኣፍሪቃ ኣብ ዝምራሕ ናይ ዘተ ፃዕርታት ብቕልጡፍ ክትሓባበሩ ኣተሓሳሲባ ኣላ ብተወሳኺ እቲ ኤምባሲ መራሕቲ ፖለቲካን ሲቪላዊ ማሕበራትን ኣብ ፖለቲካዊ ዘተ ክሳተፉ ከምኡውን ኣብ ሕዳር 2022 ኣብ መንጎ ፌደራል መንግስቲ ኢትዮጵያን ሕወሓትን ን2 ዓመት ዝፀንሐ ኩናት ዘብቅዕ ስምምዕ ሰላም ፕሪቶርያ ሙሉእ ብምሉእ ክትግበር ፀውዑ ግን ድማ እቲ ኤምባሲ ኣየኖቱ ውልቀ ሰባት ወይ ጉጅለታት ንመስርሕ ሰላም ይዕንቅፉ ኣለዉ ኢሉ ከም ዝኣምን ኣይነፅረን ይኹን እምበር እቲ መግለፂ ዝተዋሃበሉ ግዜ ናብ ሓደ ወገን ዘመልክት እዩ ምባል ይከኣል ቅድሚ ሰሙን ኣቢሉ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ነቶም ኣኽረርቲ ኢሉ ዝገለፆም መሪሕነት ሕወሓትን ናይ ቀረባ ቤተሰቦምን ዒላማ ዝገበረ እገዳታት ቪዛ ወግዓዊ ምግባር ይዝከር ኣብ መንጎ መራሕቲ ሕወሓትን መንግስቲ ኢትዮጵያን እናዓበየ ዝኸይድ ዘሎ ወጥሪ ዳግማይ ግጭት ከይለዓል ስግኣት ይፈጥር ከም ዘሎ ኣሜሪካ ትገልጽ እዚ እገዳ ቪዛ ስምምዕ ፕሪቶርያ ካብ ዝፍረም እንድሓር ብወገን ኣሜሪካ ካብ ዝመፁ ዓበይቲ ዲፕሎማስያዊ ምልክታት ሓደ እዩ ልኡኽ ሕብረት ኤውሮጳ ኣብ ኢትዮጵያ ብወገኑ እቲ እናወሰኸ ዝመፅእ ዘሎ ወጥሪ ከም ዘሻቐሎ ዘመልክት መግለፂ ኣውፅዩ ኣሎ ኣብ ዝቐረበ እዋን ብሕወሓት ዝተወሰዱ ስጉምትታት ምቋም ጎናዊ ክልላዊ ቤት ምኽሪ ከምኡውን ኣብ ትግራይ ዝግበር ወተሃደራዊ ምልመላ ስኽፍታታት ከም ዝፈጠረሉ እቲ ሕብረት ተመልኪቱ እዚ ድማ ነቲ ኣብ 2022 ዝተኸተመ ውዕል ቀዋሚ ምቁራፅ ተጻብኦታት ዝጥሕስ ከም ዝኾነ ጠቒሱ ብኩሎም ወገናት ኣብ ጭቡጥ ተገባብራት ስምምዕ ዘትኮረ ዝርርብ ዳግማይ ክጅመር ኣገዳሲ ምዃኑ ብምሕባር ነቲ ብላዕለዋይ ወኪል ሕብረት ኣፍሪቃ ኦሉሴጉን ኦባሳንጆ ዝምራሕ ናይ ሽምግልና ፃዕርታት ሙሉእ ብምሉእ ንድግፎ ኢሉ ሕወሓት ንሕብረት ኣፍሪቃ መልሲ ብዝሃበሉ መግለፂ ምጥያስ ጎናዊ ክልላዊ ቤት ምኽሪ ከም ትሪእዎ ዘለኹም እዚ ጉዳይ እዚ ካብ ግዜ ናብ ግዜ እናረሰነ እናተበላሸወ ዝኸይድ ዘሎ እዩ ተጋሩ ብሓፈሻ ነቲ ዝግበረሎም ዘሎ ኩነታት ወላ እኳ ብዙሕ ክድህሎም ዝኽእል መንገዲ ከሰናብዶም ዝኽእል መንገዲ ንክቕይሩ ክገድዶም ዝኽእል ይገብሩ እንተለዉ ተጋሩ ግን ንመኸተስ ድልዋት ከም ዘለዉ ዘርኢ ኩነታት ንርኢ ኣለና እዚ እቲ ኣብ ግዜ ቃልሲ ዝነበሮም ኣብቲ ድምፂ ወያነ ዘምፅዎ ዘለው ቪድዮታት እዩ ስለዚ ነቲ ዝነበረ ናይ መኸተ ቅድሚ እቲ ኩናት ዝነበረ መንፈስ ወይ እውን ነቲ ኩናት ከመይ ገይሮም ከም ሰዕርዎ ዘርኢ ነገራት ናይ ኩናት ፕሮፓጋንዳ ዝመስል እውን ይገብሩ ኣለዉ እዮም ዝብልዎም ዘለዉ ብርግፅ ኣይሆፕ ንተጋሩ ብርግፅ ከም ሓዘን ኮይኑ ወይ እውን ከም ዘሰንብት ኮይኑ እውን ክመፆም ይኽእል ይኸውን እዩ ግን እንታይ እዩ ዝረአ ዘሎ መሲልኩም
أبي أحمد كورم كبل عمني متسأله تمع برسب عالم كنتاي بلا لسكه إتكم أتعميركم تصبيوه just wait ولا حنت زقبر يلن إتكم أتعميركم صنحوا نساتهم دليتهم يكبروا يزبلهم زلوا نجد نمبر كم كتير من نفسهم ككلا غليهم تعالوا غنى عالم سنه هو حسي كيس عكندي زين جرات زين يرترا لحظة بلا نجريو نعنا لحظة زبلنا حج تجارو ووي تجارو مسانا مشاركت مسكون كقطمهم كله صبوا سمعنا مالته يكونن يعزنا الناس تيل but this used to be قبل الإيرتراز ورزنا برهجي قبل التجارو كورت كله صبوا سمعنا ويدس بلنا مالته يكونن زعزني ستيل زعزني سلزي ناي تجارو مخته this is going to be very very important now حنت نجار كوس خلكم أبزي أنت بسكر زبل كوالاتني أنت ببتي ريبورت ناتي بزعبا China بزو عندنا نزارب هنا there was this أبز عالم سي كمي عينة هجرات كم زلوا وقت فلت إليه لأن كرسي أبزيا كريكم مالتي أمريكان تشاينا أمريكا بزوبانا سي بزوح ربحتات استفل عليه زقراج ربحتات حيزات متسهلا نزوبا زدما كتبالو آيات دل زلا بفلاين السودان تحزب الله زلا أب سودان زورد زلو يلنا بزوح نزارب هنا مش حكي يس السودان زحزنيو أبدا خاز بليو كل زب زريكم صنعكو قبل السودان زم قرباب هجرات بزغل حماق قبر خلوا الجداديو ويونجل نجر حنت نجر هي قبرتنا أمريكا بش جخ أمريكا متيع تجانو خمزلان تجارو خمزلان نارينا نزا قد زيا كنزر ساكلكم نيرا China نزت عزب الله تايجرا China السودان سيس بالجزيرة زوج مالت سادس بالجزيرة زوج أرتكل يبز غربا السودان زبلتو China نا 5 مليون لك أحزن برا كم زقدر فتلو China has waived 50 million loan what is in it for Khartoum and Beijing ስለዚህ أمريكا سراوي حزب السودان سراوي السودان نخيم كتو قداي قبروا له China دما نزنا برم عداي يقعدوا له مخنيات عدان تقدي له ملكا صوتنا يتي كاوخ متسكا زغل بزح سلو زخونه 5 مليون كقليل يكون ان السودان ابز جزالات ስለዚህ كم تريو ዘለኹም እቲ ሓደ ኣብ ጉድጓድ ክእትዎም ይፍትን እቲ ሓደ ድማ ከውፅኦም ይፍትን በተዓቕሞ ወላ እኳ ዓብ ነገር ዘይበልካ ቻይና ብሱዳን ብዙሕ ኢንቨስትመንት እዮም ዝሓስቡ ነይሮም ዓብ ርክብ ነይርዎ ኩላ እዛ ካርቱም ዘለጥ ንዘለጥ ክትከውን ከላ ቻይና እዮም ሰርሕዎ ነይሮም the big relationship with Sudan ግን በቲኾም መንዑ ማለት እዩ ስለዚ እጂ ስቲል كم سودان زي مثلا أبغى أقدر كودر إن China زربها هيكونن جن غيروا هاي كلونيا so كم تري وده China waived for interest free loans worth China waived for interest free loans worth 344 million اوكي 5 مليون زخون 4 لقحات كم زقدفت الله مالتي protocol signed in Port Sudan effectively immediately Sudan's finance minister Jibril Ibrahim praised China's continued investment despite war in still China ab Sudan invest خم تقبر زلا ولا كويناتنا هلا ولا عقرقرنا هلا ويزول زلا China's envoy Xu Jian pledged support for reconstruction دعري سلام كوينو دما داغم هنصتنا السودان China كتتحابر مخاناون مبصعات يوم አለው ስለዚህ እዚ ጽቡቕ ነገር እዩ السودان كم زخقات ما خلو دس اندي زبلنا ግን ሓደ ግዜ ድማ I don't know حسدና ዲ ولا انت يغني انا በቃ እንታይ ኤርትራ ሁ ዘይኮነ ላይብል maybe it's my problem ኣብ ዝኾነ ሃገር ክርኢ ከለኹም ቁርብሲ ኤርትራ እንተ ዝኸውን ዝብል ሲ መፀኒ ሽፋ ግበረሎም ነው I have no problem so ከም ሱዳን ከፊ ወዘለ ኮነ ግን sometimes we also ከገለ ነገር ክንረክብ ኣለና ህዝብና እዚኦም ካልኦት ሃገራት እጅዮም ዝህረሙ ዘለው ተረጀሙ ህዝብና ግን ነዊሕ ዋኒ ተበዲሉ ዘሎ ኣነ ንዓይ ነገራት ብከምዚ ዓይኒ የዝርዮ ህዝበ ኣቕሪበ ክሪ ንኤርትራ ኣቕሪበ ክሪ ድማ ከም ዝተረዳዮ ሰብ ዝግድሰኒ ይኮነ ህዝበ ኤርትራ ብጣዕሚ ተበዲሉ ዘሎ ተበዲሉ ነይሩ بمحبرسب عالم قطباوي صقمات ناتو قليل አይኮነ ስለዚ I mean China's ባል መሻርክትና ግን I don't think ኮምጌሩን ኤርትራ ሓለፋ ከገብረላ ሰሚና እንፈልጥና of course ገለገለ ሰብ ኤርትራ ሓገዝ ኣይትደልን ያገለ ዝብላሎ ስኻይ ትደልን ትኾኒ ኤርትራ ትደልያ UN 120 ሚሊዮን ክባኸሉ ሕጉስ ኢልና ፍንጭ ኢና ንብል ኤርትራ ሓገዝ ትደልያ ዘይትደልያ ዝብሉኹም ዞም ኣለው ከምዚ በቃ ነታ ሃገር ባዕሎም ተሰኪሞም ማ ዝኸዱ ዘለዎ ዝመስሉ ኤርትራ ሓገዝ ካብ ማንም ትደልያ ሓገዝ የድልያ ኤርትራ ኩሉ ትገብሮ ዘላ ናይ ሰዓት ሓገዝ UNDP ዝገብሮ ዘሎ እዚ ባንክ ኣፍሪካ ባንክ ልምዓት ኣፍሪካ ዝገብሮ ዘሎ ሓገዛት ዩኒሴፍ ዝገብርዎ ዘሎ ኣዝዮም ኣገደስቲ እዮም ዞም ሓገዛት እዚኣቶም እዚኦም በዓል ቻይና ገለ ማለት ድማ ከምኡ ዝግባእ ክገብሩ ብዘይምኽኣሎም ይሓዝን ያነ ንኤርትራ ሲ ዓባይ ኣገዳሲት መሻርክቶም ክነሳ I don't know ማለት ብሕቡእ ብምስጢር ይገብርዎ እንተኮይኖም ፅቡቕ
مات تشايناس بزح تكنولوجي زلوا يو they could have helped us أنا سي ناب تكنولوجيز كحجزونا مخالنا يو at least سي أبتي higher institution ناس high speed internet ونتو I don't think تمنجستي أب يونيفرسات صبوا internet نخلوه ويونا في كولجات أب هوسبيتالات high speed internet نخلوه أب research centers high speed internet كلوه زي أباي مثلا تمنجستي مغنياتو firewall غير كانت تدخل سوشيال ميديا بلوك تكبر تخليها كم زاب زي لايبراري تاع تريو فيسبوك تكفتل لي تخلنيها ويون كال تيك توك تكفتل لي تخلنيها نابنتنا يدكاي لابتوب سي بيت مرتك بيت مرتي زوم زمصو يوتيوب فيسبوك لا قال ملا ليميت سالو كنترول تجبري كم تقبر تخليها السوشيال ميديا تعصوا تخليها تدري خادمه اتنا تشاينا سوشيال ميديا ترى ولا نا تشاينا سوفت وير ترى كتاتا تخليها معناته نامريكا دصابا نيرترا دصابا بروباغندا كاب تشاينا ما تسكايكر انتين مالتي نتزلو كاب انترنت متصقمات اقالي لا يريوم يعني تصقم ግን ጁኒ አትሎ ትጽቦ ኢዳያት ወና ዘሎም በር ጸገም ያትሎ ታይ ማለት እዚህ ዝغلو ጓሐፍ ዝዛረብ ሰብ ተቃማይ ደገለዶ ሳተላይት ጌራ በኤርትራ ይስማይ ኢትዮጵያ ኩሉ ዝ ጓሐፍ ዛዕባ ኤርትራ ዝዛረቦ ኣብ ኤርትራ ይሰምዎ የም ሓደስ ከመይል እናማን ሓዳ ክንደይ ዝኾነ ሰባሲ ንዓባገለ ግበሩ በቃ ሰብኮ አቡ ነትና ኢትዮጵያን ይርዮሎ ተምናሽ ፍላይሲ ስለ ድስሕቦም ዲገለመለ ነቲ ፖለቲካ ደኮነስ ነቲ ተዋስኦ ክሪዩ ክብሉ يأتوم على لويت كونتات كو بقى فيلمتات بود مصدي قال خريو بزح غزي زطف سبات على لوي لمي مچم منغ سيرترا نزخل كاله قواصرنا فتنه نزيتات قواصر زي كل ندار قينو I'm really sad ኢንተርኔት بعبي ተጠዋቢሎም ከለው ነዚ በሳተላይትም ገለም መጽዩ ነው ምሮ ደቅሰ መንሳያትና ዘባላሽ ነገር እንደህር ድፍቀት ኮይኑ I mean that's not right ከረዘሎ ኮይኑ ስማኒ ምክንያቱ ኢንተርኔት بزي قحفناتو كما تسألنا زغل من قدت راينا نفطر زلنا بزي قحفناتو تكنولوجي ريسيرش ني تكنولوجي ني انوفيشن قال مودا درتي بلون يلي ناي ان فاكت كما يرفراز مثلا هاجر بزوت تعرض بدي لكازلو ليب فروك تقبر زليل كان ناخذ كيد زليل كان ناخذ حلف مالتيو كم زي عين تكنولوجي زليكا ايرتران عملنا دونغي الله تسبون نغير ابزيات رايح تري ولكم دونغي خام جمار ادفانتج صار ادفانتج الله قدام عزيز كبور زنبرة تكنولوجي تات لومي بحسر كترحبهم تخليها زليل كاغت علفهم تخليها نابنت مريت كعيد كا مولو إلكتريك غير كا معت مريتون كعيد كا عمتها دوسد جمدنا إلكتريك تو ويون مسمرنا التليفون كتو زنبرة لومي اللي كاني إنترنت ولا هم زنبرة لومي عقريف كا ساتلايت مجلس كتكارت خليها بسماي زلوا ساتلايت سمسيها كم زنا هي ستارلينك نايتشاين ناي أمريكا زلوا ናይ ቻይና ካምፓኒ ምሳቶም ተሰማሚካ ሳተላይት ናቶም ብለና هم ዝገብርዎ ትገብር ኢንተርኔት ድማ ሃሎ ከይዘርጋሕካ ገመድ ከይፈተንካ ኢሚዲየትሊ በዓልካ ትቆፃፀሮ ዓይነት ኢንተርኔት ክትገብር ትኽእል ማለት ነዚ እውን እንተ ተሓሲብሉ ኣነ በዘይ ቃል ዓለም ኤርትራ ንዑ ዝኾን ገንዘብ የብላን ኢለ ክግምት የሸግረኒ ሻዕቢያስ ንዝኹሉ ኣካይዱሲ ዝኾነ ገንዘብ የብሉ ነዚ ክገብር ኣይብልኒ ራይ እንታዩ ከመይ ገይሮም ነዚ ኩነታት እዚ ብፅፉፍ መንገዲ ይገብርዎ ይሓስቡ ይኾኑ እምበር ገንዘብ ስኡን እዮም ዝብል እምነት የብለይ نزيتات كون زغل ويون بعبي كاب تشاينا تلقيهم قال نجر نخبروا نسقمي مثلا انا اي هوب نتن اشتي ولدو بخمس من قدي نتي زلو فتره ونتن بالحن نبذل على درجه نخبروك حق زوا انت واحد كمان كاب على زبتكي تعبيد كنت تعرف نخل مسرتا هيدا الراسو اذا كان بمافرش اذا ما داكم ليت مسرتا ايه بمستر ميا ሳይሆን አደባባይ የሚነገርለት ነው ኢቲኤልኤፍን የመሰረተው ኢሳያስ አሽከሮችን የመሰብሰብ ከፍተኛ ብቃት ነው ላለፉት 50 ዓመታት ያለበት ኢሳያስ የሱዳን የሚፈልፍላቸው በርካታ ኃይሎች አሉ የደቡብ ሱዳን የሚፈልፍላቸው اما على تشدشت فيديو بتحقرا تلفزيون نزنا هذه قحتاف زربا كم حدا عبي قم نجر غيرمو ها ኤርትራ ዶኸም ዝዶ ሲያስ ገበሮ ዶ ገለዶ ኢሎሞ ማዓልታዊ በኤርትራ ውዕሊ ይሓድር እዩ ዘሎ ገለገለ ኢትዮጵያውያን ግን ጽብቕቲ ጆክ አውጽኦም ለለው አሁንም መርካቶ ዞር ዞር እያልኩ ነው ጌታቸው ረዳ ከጌች ጋር ምን ያገናኘዋል በሁለቱም በኩል ይለበሳል ገልብጣውም ማድረግ ትችላለህ ጌታቸው ረዳ ነው የሚሉት ሰሞኑን መርካቶ ዞር ዞር እያልኩ ምናልባት እንድሕር ሕጂ ኣነ ኳተን ከም ዜን ጃኬታት ኣብ ዕዳጋ ይርየን ነይረን እንድያ ግን ሽመን ኣይፈልጠን እየ ነይረን ሽም ናይ ዜን ጃኬት እዚኣተን ጌታቸው ረዳ እየን ዝበሃላ ምስ ጌታቸው እንታይ ይራኸበን ዝብል ድማ ብክልቲኡ ገምጢልካ ክትክደና ትኽእል ኢኻ ኢሎም ምክንያቱ ጌታቸው ረዳ ብክልቲኡ ክፃወት ዝኽእል ስለ ዝኾነ Oh yeah, ኢትዮጵያ ዘሎ ኮሜዲ it's really cool man ናይ ባዕሉ ጽቡቕ ኮሜዲ ዘለዎም ስለዚ ረዳ ማለት ተገማጣሊ ማለት እዩ ናይ ፖለቲካ ጂምናስቲክስ ፕሮፌሽናል ማለት እዩ I don't know ሰብ ምስኽረዩ ካብ ኣንጻርቲ ዝኣምነሉ ገለን ክገብር ዝኽእል ግን
ጌታቸው ረዳ ምስካር የድልዮን እዩ ዋላ ኖርማል ከለውን ነገራት 180 ዲግሪ ክጋማጠል ፀገም የብሉን 10 ዓመት ድማ የድልዮን እዩ ምክንያቱ ኣብ ውሽጢ 2 ዓመት ዝቀየረ መርገፂ እኳ አልጀዚራ ፈዲሖም እዮም ቅድሚ ሕጂ ኣሲ ትማሊ ዝበልካዮ ሎምን ስንታይ ፈላልይዎ ኢሉ ከምዚ ገይሩ ክሻሕ ኣቢልዎ እዩ government that you spent years calling war criminals. You said Abiy Ahmed, and I'm quoting you, perfected genocide into an art form. Do you stand by those genocide accusations or have you walked them back now that you work for it? Whatever the superlatives there, I know all kinds of crimes were committed in Tigray. Did Abiy Ahmed carry out a genocide? I will tell you this, as a lawyer, I cannot say who did this and that, but the crime was committed in Tigray. You're a lawyer? Yeah. Were you not a lawyer in 2021 when you said Abiy Ahmed has carried out a genocidal campaign? Yeah, I was a lawyer. Were you not a lawyer when you said Abiy committed genocide on the people of Tigray? I was a lawyer, and I was in the heat of a conflict that was claiming the lives of hundreds of thousands of people. So was it a genocide or not? I believe genocide has been committed in Tigray. By Abiy Ahmed? Well, I have to be responsible for my words now. دي حسن بيلا غير اندي بنانا رغيصو زازر بازيا ابزينا ويست ريبورت غيرنا انا جينوسايد فصيميلكا خنداخا بيرفكت زخونه بيرفكت زخونه جينوسايد اكايدا ابي احمد الكاخا لو مجنت كم زبلكايو ناتو باريا خوينكا تسرح لخايلو واب رسننا كوينات مسقا صلنا زبلكو زربايني رلومي اب تግራይ ገበናት ተፈጽሚዩ ግን እጅክሩ ከምታት ክበላይ ክልኔ ከም ጠበቃ ኮይነ ልዋ ሽዑ ጠበቃ ይነበርካ እንደ ኸይሎስ ነይረባ ኢልዎ ሽዑ ግን ጠበቃ ኮይነ ናይ ትግራይ መግቢያ ድበለ ነይራ ይበሎን እጅ ግን ናይ አቢ መግቢያ ዝበልዑ ዘለኹን ናይ አቢ ቮድካ ዝሰቱ ዘለኹን ግን አይበሎም ስለዚ ብሓፈሻ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚያ ቦታ እዚያ ኣነ ኣብ ትዊተር ታይ ለፅሒፈ ሽዑ ኣብ ኤክስ ማለት እዩ በዛ ዘረባ እዚያ ኣብ ጌታቸው ረዳ ጽጎግ ይኽእል እዩ ዝገደደ ክቐተል እውን ይኽእል ኢለ እንተዘይ ኮይኑ ግን زعابي مقابريا كخوني عندات اي قتلو ولا اي قطنن ولا اي قطنه ولا يموتي انت كوين مالتي زقدده باريا كوين ابي احمد ابي ارترا كبلو زي دفر تنكف تراي زبلو افو كفيتو كتاب زقدد صعبه تاريخنا ارترا صعبه ارترا كم هاجر حزب ارترا هاجر كوني تقولون يكون كايلنا حزب ارترا هاجر كوني تقولون كندانا هاجر نكون مسرت زلوس بزي لك نسو هذا مسرت ناي هاجر مخان مجزاتي حبراو تاريخ كله وكاك فلالو ناي 100 عام زخون حبراو تاريخ لنا هنا سلازي كيمي غيرون ايرتراويان هاجر كتكونوا يدخلون يوم زبلنا سلازي ابغى بني فتي مزلا لنا تسواي دما هرتا شعود فصما جبنا ابي بجبن بجينوسايد ام محبرسب عالم كم ورقته بمحرنيا تراي زرف زنبره بانجلش على ميديا خمس وصل سلازي جبرينا عانك الرم حجي زي كدو قد يبلون زي اتوا نغرون يبلون سلازي خم تري ودا لهم تزعابي بروباغانديست ناتو تولتنا روما يكونون زلو لومي زي زلو ساماس حساب كال منغس زمصمو سرح زبنا عبي نويسكناتو ني فودكاناتو باجت حساب زوصولو حساب قصليو عندن تا نغر مسقطن دما نافتا تقص زالاغانتا بوحدي بزح تشيطو خيديو عندن يا امين كمزا جاكيت ريوازو لهم بيرفكت اللي بخلوتي واغان تكدن تخل بيرفكت يو كم تاني مسوحات كوينو مستغراي كوينو ني ابزو صرفا زنبر كم اغيرو دمانتهم تغاري صرفهم زلو لومي نتهم تغارو زغبروم زلو كلا رستي غداب اليوم كورد صقم ابل اليوم كورد زي غبرون زي بلون يبلون عفشام التاريخ كن تسنيدي زلو مره مالته دما كرخا قبلي يو مالت كل ነገር ትገብሩ ሓደ ማለት ሓሊፍኩም ፀናሕካውን ምግማታ ገዳስ ኮይኑ ይስማዓኒ እንተ ትግራይ እትስመጾም ዘሎ ጉዳይ ተዳልዮም እዮም ጽበዩ ዘሎ and they are trying their best ንመመካት ማለት ቀሊል ዘይኮነ ግድሆ ይጽበዮም ዘሎ ግን ወልሲ እዚ ጉዳይ ዝናበይ ክኸይድ ክልኸውን ሓቢርና ክንዕዘበይና ሓቢርና ንከታተሎ ዘለና ጉዳይ እዩ ካላዩ ድማ ኣብ ኸላና ኸነላ ግበብ ቱን ዋናውና ናይ ትግራይ ረብሓ ከዛ አትሮፍ እምነት ናይ ህዚ أبناء إثيوبيا بزلوا نحس من تاسس تايم مالتي لا يحسب كم تجراوي أنا لو علي تجراوي ناشناليست غير يحسب زيك من كله لا تجراي روحة هذي يقول سبيسيفيك على هذي بتهزلوا قناتات لا تجراي روحة أبناء إثيوبيا فيدرالوي ديمقراطيوي لمعاتوي منجستي
بحوار كون كايز فتح زب الأمنة لني هذه كابز أمنة زي تبقيسة بزغن يكون بتي زمت سنة أنصار زو فدرال مقصص كبار مقصص فورس كم كحرفو خمس قلت منقصي ربعي قل هل جزي زنا جزي بزي هو تمنقصتين حلو زود كون يستعيد يقول لا يحسبه كان كله تودع تقرايا كان كله تودع تقرايا إلى حسب معناته عدي بتنتن كبلين أبى تبتعتن عدك تكونون يتخلل لا يكونون تحسبون يتخلل إذا على مكانك تحسبون يتخلل إذا على محلك تحسبون يتخلل ناي تقراي ربحة بمنصعد زي كونس بتهزل الخناتات ناي تقراي ربحة فريو إن أخن بهاز قبا حج انت فريو إن أخن بهاز قبا حج سئلي رينا حكيرو انت أفريقيا سئل وزع استقبر نجر يلا أسفر أزاينو يزار زلو كابسئل وزع استقبر نجر يلا جي تقولوا نقبر كلنا حدا يعني كل عن وزعات هذا وزعنا الناس نقبر على لأن تازمو زين الناس يكون ما سين بس قبل الله كلهم كاتهم دخلوا يوم مثالي يوم ቁማር ተበሊዕኩም ይዝብሎም ዘሎ መሳኪን ነቶም ደድሕሪዮም ማዓት ገንዘብና ክፈሉ ደድሕሪዮም ስለይ ዝብሉ ዝነበርኩም ቁማር ተበሊዕኩም ይኹም ይብሎም ኣሎ ብጀካ ስእሊ ክገርመኩም ኣብዚ ሶሻል ሚድያ ኣብዛ ቻነል ናተይ ኮሜንት ከም ገይርኩም ዝበልኩም ነርኩም ነዘን ስእልታት ምሰራናኩም ከላ ዲፕሎማሲ ፍትኑ ኣለዉ ምስ በልናኩም ከላዚኦም ካብ ስእሊ ዝሓልፉ የለውን ኢልኩምና ንፀላይኻ ምንዓቕ ፅቡቕ ኣይኮነን ግን ለካ ዝበልኩም ሓቂ ኮይና ባዕላቶም እውን ኣብኣ ኮይኖም أنا أسكميو كندي زي تفتينو زي تقاوم زبال صراحة مخانو بيزنس مخانو بزي خاطف الفيجي ما يتعلى زاقو دايزيا they're just waiting another opportunity I mean إذا هبتي من لوميو غيرناكم إنا غدب هبتا رسون زنبرلو in fact على يوتيوب كم زي سبزي هبتا ما يلن مغنياتو there was a time أشحات سبزكا تلولي زنبرا سبقل كل جزء نحماق الجنان تخينكا خيتكا I don't know إيش نايم اسمه هذا يوتيوب channel اللي دي يلن كمان زفلت يبلين معناته كاب كده ما يبون تخطط زكاة ولا سبعي كونكون كدام جن كابون أبو جلك قريص أم نت فيديو ثلاث ناتيو صواني رمين لا مثل شوام نات فيديو كمان في السوشيال ميديا كزورة مثلاً سد اللي يسوونه هيك أمننا أنا خا ناتو فيديو ناتو كلن كتمت جزء زلنا سبعي كونكون زهونه أبزياك أم نجار تزاريبو باي أمثالكم سلزي فتينو ساعات كانوا ردوا ولا تم دك كانتهم من هيسلت أمم كلاتهم كراه بنانا رجيسكا شتت الكاز توع ترى خوينا زلة تقولي كم زي الكلمة بوليتيكا كميلا by the way أبي أحمد نزياتهم already كلي عواميو because أبي أحمد already نتهم بلو سماياو معبل نمزول نيرم كتلي معبل زبلو أمشيلو أنا أتزياتهم كم نجار يبلو من يلو نتقرأي تعوتي لهم الدحراب ويلهم أو حتى الجزية من قد صغيروا نيرترانك على سنة أنا بلون نتقرأي تعوز بلو سبازياتهم زي بفتهم كردانا كردوم سلا زي كل انتهى العموم جزينا زي متفايلهم عطاتهم قديفهم ناب كالوت هيمانوت هوا جندا كتعوز سلا زدلي نيرتراك مع أغلان كبتاتنا سلا زدلي سلمنا دو بلو دزبلو كتليا معبلي لو خانا عما بقيسلو صومنهم قبل يوم دحرسهم عندما مع كرم كوتس ويم تمزبل عوازلو كما يتاقود دايزلا بلعكا بلا انجوي تقبروا لما بس هيكون بقر تحنيق كاختوت أيها على معلتي بقر رخاوت أيكم لخام خانم كم بدو جركا فريق كامسة أقداسيو وت أبزن زحلف عم تازرانه أنا قررت له سات رابط دقاقامي زبالة عكايا وت أيها تخون بر زمت نجاري لين حمتني رابزك مغندا زبالة برزنساس على سكوتيليخ كابتم نجستات زيادة نقصاوي مخان يو مالت ناي بحقي أبي حزب إرترا أبن حد حدو سلئي ناي مزرع منفذ لهم سبات زتفلالي بالحد كم زتقوم كاكولات مسورة كنا ترانسبارنت حدث انتاي خو زدلي زرلو انتاي ملختي خو محلالف زدلي نابت حزبي زخونه أمره زرلو أمره خسرح زخيل حدا خلتي لو حنقول خدمر زخيل سب زي ردوه نجر أي مثلنا بخمس أمثلة أقرارباتات أب حزبي نهيمانوت سلئي نهيمانوت سمعيتات ناي مفتقر منفس ناي بحكي تقالات بزح جزيان تتعامن تمكره تحستو حمر ناي بحكي إذا زربازة حدش يكونن سب well
تقدم سي مرحتير تراس مسزبان بزع زيم زلا زبنيرم كم زعينا سمينارات مسزبخا ببزع كجبر انت زكال في اللاين دياسبورا زلو كمي ليلاي مخونه في اللاي كابير ترا متيو مالت مرين باستات بقى زقدفو يبلو منجن كابير تراز مسو عبيت مرحنت مسزبوم زرا خبولو مدرخ كمتي قد مستوسن عمتا زنبري بزرع عدد نهرك دفعلو تسفى نقبر because this is all leadership is about كالي حنت صبوت بزياز راخوا ناي حدا أبي كونفرنس أبي إرتراق كهاد مخانو قبلت إسراء 4 سنة إسراء مشان بزيا ورحشوا حتى مالتيو بزيا بانتايو professional engagement for building shared values in mining بزيا بعدنا لذي عدنا زملكت حدا قداسي كونفرنس كجبر مخانيهم زنقرز لهم conferences أبي إرتراق كجبر كله دس يزبلنا أنا because it exchange to network قداس لزخونه Society of Eritrean Earth Scientists and Mining Engineers so annual conference عمتها conference زي عمت تقبري مالتيو على تسمع بعتن كسب صراحة مشان أب ورشوات قاعد مخانو أب ناي إن يا أب سمرة مالتيو علامة دما تي جرّع دما professional engagement for building and shared values in mining كم جاتهم conferences كل جزء بقاتهم I hope أبيرترا أب next أنا دتشبيو أبي ناي business forum ويونا business summit كلاتهم يرتراوين بفلاي أفريقيا زلوا عبيت إنفسترات عديمهم أبو تراقيبهم مس حجرهم انتايوز قدل زلوا كاب كل ما كم أجندة why are people going أب أنغولا سلام تاي عوتلو انتايز عوتهم زلوا أب أوغندا انتايز عوتهم زلوا أب جوبا انتاي عوتهم مالو انتاي كس أجمالو أب إرترا نتاب جوبا زقبرو زلوا أب أوغندا زقبرو زلوا أب أنغولا زقبرو زلوا أب زامبيا زقبرو زلوا أب كل هجرة أفريقيا كمونا أمريكا أوروبا زقبرو زلوا أب إرترا غير كايو نخط عوت انتاي لنا انتاي تجبرنا عشاننا من قست مسز بي تلازيو أبي انتاي كبر توم business people زين يدلينا يبلت من قست ما زين كا قالوا زين قدروا أبزن كا خلنا تحابر نخلينا أبزن ولا نابنت أنا كم حسبناتي كل زي زبا تمنقسي كمز بروجكتات كنا تاتو نابنت هنتا كنجمر نايسمينتو فابريكا خلتي بلنا تي سمينتو كن حدا كامباني طلع كتواين دلنا زلنا مخنياتو واقاون كو عصر الناس لزين دل سلازي 5% تعنانا كم منقسي نقبرو تسترف 5% كن تم تكالاتنا يرترات حبابيرهم بركيبهم فرق بارتنرشيب public private partnership بحال زاب عالم سلازي منقستن حزبن انفسترات بحد قينهم نتزقود لنا critical industries نمهنات كنزاتو يلو كل تزاته فريم مالته يكون ግን زته مجمار قوي زمص تصبق حسابات للو كل دما اتي وان تكالاتن انفسترن مهورن كاسرس عبيت مهورات ما قدس معناته اتي كابيتال نا إرترا حنقول نايدة أبزي أوروبا زلوا أوروبا أمريكا في الله بزح حنقول يزلوا لزلا على درجات تمرتين تمكرون زلهم قالوا نعطاتهم لما تمسي خيام جنزب رؤسي قلبت سلستيوم يمزلوا خانم معبالة سلستيوم جنزب يدليكا حنقول يدليكا قلبت دم يدليكا سلستيوم زوم فاريابل زوم سلست أنت دايبلكا كسر يطلع مريت كاي بعض كورس مريت كابيتال ونسوي زغن بعض سلزي كلها تنزيات مهور عقمي كوشتن كابدقن كابيتال كابزر كابونا يرتراين كم دما تي نتيجاتهم كومباين نتيجاتهم نمك مام دما قلبت دما بيرترالو مايبي كأكلونا يكل لكن كم تجون كتاب مستخليها سلزي يرترا نزاع قداي زياز جبرت الله زيادة قطعة مبرحتي نقد 100 قصنا كهوني الجي صرحية اللون قال يكون عندن زيادة نجر ساوجت الله بفلا يدما نتهم أفريقيا زلوا عبيت انفسترات عالم ملو زلوا عبيت انفسترات أمين كايدما لمين كاترا يكون أمين كا وانا هاتو قالوا اليوم سي انا سابزي حشان كلو زغلون قالوا كتبنا قلنا لك ماركت كيركا يس ابي ارترا عدخه تبع عدلات تفتر تخلي خايكا مأمان بريزنت يكون انزو منهم تمين باستاتن معبركم زلو كال حزب كمنهم يخلي نحنا وين كنا من خلينا انا بزا قدي ذا بلاتفورم ناتين ارتراوين سلمن تاع عدهم انفست مغبار تبع مخانو نمأمان كتقمل لي دلي بزمن قدزي انا زوما بتتصاتفوا تبع سالتو نمنه نالو مارستي ابزي كن ودي فتنينا Please like مقبارن دقفكم عندما يتوعدوا. Thank you very much. Let's go. يقالسنا أركام قصوتان بدينا يوكيدنا كونتي وراراتو بتبعت مكيدنا نقوم راح أطول محمد خيرنا جمر قالسي إيرا وزعات لعلى خلو سيرا حدمت